ماشاءاللہ، الحمدللہ، ساݙے بکھر چ جھنگ موڑ برف باری ہوندی پئی ہے، ٻہوں سردی زیادہ انتہائی، ہتھ پیر سارے ٹھر ڳئن۔ موٹر سائیکل تے سردی لڳدی ہے، جھنگ موڑ دے آس پاس برف باری تھیندی پئی ہے۔ سامݨے 11/22 دا دفتر ہی ہے تے اڄ انشاءاللہ تاں ٹھڈا موسم ہے، ٻہوں زبردست ماحول ہے۔ گوشت سٹی پئے ہݨ 10، 10 کلو چلیساں دا پروگرام ہے شاہپور ہے۔ ہݨ دھو کے گوشت پیندے پئے تاکہ ذائقہ اچھا بݨسی۔ وی آئی پی دیگاں شیگاں دی گڑدھال مچا پئی ہے۔ مال ویندا چلویندا، میݙا کوئی نہیں وی۔ ہلویندے میݙے موہی نہیں۔ اے سردی کول جیویں عوام ٹھری کھڑی ہے۔ اے دمان توں آیا کھڑے، جو آیا کھڑے۔ ودھا، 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 تیرے واسطے میں کھڑا۔ ودھا۔ اے سردی کول جیویں یکے دیوار نال لڳے ٻیٹھے نی۔ ہاں؟ ہاں، چل ودھا۔ چل اتنی دیر رکدی نہیں ویڈیو۔ نہیں رکدی یار۔ بھئی کہیں روٹی ودھا۔ اے سارا کمبھار وی چھی انگلیاں دا۔ دیگاں دی ہواڑاں نکلدیاں پئیاں ہن۔ چاہ دے کبھونی آئی کھڑی دیگ دی۔ دھواں ہی کھاندا ہے تاں۔ ہاں۔ ساری عوام بھاشا کوں چمبڑی پئی ہے، سردی زیادہ ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دھند چنڳی اڄ تاں نا۔ ہاں۔